مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ ووٹنگ ءَ یک روچے پیسر اپوزیشن ءَ سرپرائز رسیت۔ نیوٹرل ءِ بابت ءَ بیان ردیں رنگ ءَ زورگ بوتگ، سیاست ءِ نام ءَ فوج بدنام کنگ مہ بیت۔ اگاں فوج مہ بوتیں ملک سے ٹکر بوتگ ات۔ فوج ردیں رنگ ءَ ایراد گرگ بیت، مھکمیں فوج ملک ءِ واستہ المی ءُ گوں چوہدری نثار علی خان ءَ منی 40 سال کوہنیں سیادی، آئی ءَ گوں منی گند ءُ نند بوتگ ءُ نون لیگ ءُ پیپلز پارٹی ءِ سیاست وتی دزی ءَ چیر دئیگ ءَ انت۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ عمران خان نوں ملک ءِ مزن وزیر نہ انت، عمران خان لگوریں مردم مقابلہ کت نہ کنت۔ عمران خان وتی پروش ءَ گندگ ءَ انت، پمیشکا آئی ءَ ادارہانی سر ءَ ارش بندات کتگ ءُ ملک ءِ آئین گوشیت کہ درستیں ادارہ وتی سیمسرانی تہا بہ باں ءُ کار بہ کناں۔ ما عدم اعتماد ءِ ہچ وڑیں دھاندلی اوپار کت نہ کنیں۔ تہی کارانی بنجاہی وزیر شیخ رشید ءَ گوشتگ کہ مزن وزیر عمران خان ءِ ہلاف ءَ تحریک عدم اعتماد ءِ ہلاف ءَ بازیں کارڈے انگت است انت۔ 27 مارچ ءِ جلسہ ءَ زانگ بیت کہ مہلوک گوں کئے ءَ اوشتاتگ۔ اگاں اپوزیشن پر اعتماد ایں ءُ ما ہم پر اعتماد ایں، مارا یقین ایں کہ تحریک عدم اعتماد بے سوب بیت۔ اسلام آباد ءَ یوم پاکستان ءِ درگت ءَ بنجاہی مراگش ءَ سلاہ بندیں فوج ءِ نیمگ ءَ پریڈ کنگ بوتگ۔ او آئی سی ءِ دری کارانی وزیرانی کونسل ءِ ہواریں وزیراں بہر زرتگ۔ اسلام آباد ءِ شکرپڑیہ ءِ گراؤنڈ ءَ بوتگیں مراگش ءَ صدر پاکستان ڈاکٹر عارف علوی، مزن وزیر عمران خان، آرمی چیف جنرل قمر جاوید باجوہ، chairman joint chief of staff committee Nadeem رضا ءُ سلاہ بندیں فوج ءِ سروکاں بہر زرتگ۔ صدر پاکستان ڈاکٹر عارف علوی ءَ گوشتگ کہ ملک ءِ آجوئی ءُ وتواکی ءَ مدام دوست دارگ بیت۔ اے سال پاکستان ءِ آزادی ءِ 75می سال ایں۔ مروچیگیں روچ ءِ درگت ءَ پاکستان ءِ ہما سروک ءُ راہشوناں سہریں سلام پیش کنیں کہ ملک ءِ وتواکی ءِ ہاترا باز قربانی داتگ۔ پاکستان یک مزنیں مقصدے ءِ واستہ جوڑ کنگ بوتگ۔ نون لیگ ءِ صدر ءُ قومی اسمبلی اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ پاکستان ءَ وشحالی ءُ دیمروئی جوانیں پندے ءَ برتگ۔ ملک ءِ واستہ ہواری ءَ کار کنگی ءُ درستیں سیاسی گل ءُ فریقاں گوں ہواری ءَ قومی ایجنڈا ءِ سرا تپاک بوگی انت۔ آرمی چیف جنرل قمر جاوید باجوہ ءَ گوشتگ کہ سیاستدان وتی معاملہ ءَ وت بہ گیشیناں، فوج دستمانجنی نہ کن ءُ مہلوک ءِ جوانیں مردم ءَ ووٹ بہ دیاں، گڑا پاکستان ءَ بدلی کیت۔ دیم ءِ آرمی چیف فاٹا ءُ بلوچستان ءَ چہ ہم بوت کنت۔ بلوچستان ءِ وشحالی ءُ قبائلی ضلعانی دیمروئی ءِ واستہ کار کنگ ءَ انت۔ مزن وزیر عمران خان ءِ سروکی ءَ سیاسی کمیٹی ءِ دیوان، دیوان ءَ اتحادی ءُ دلگرانی باسکاں گوں رابطہ ءِ بابت ءَ مزن وزیر بریفنگ دئیگ بوتگ۔ دیوان ءَ سیاسی جاور ءُ حال، تحریک عدم اعتماد ءُ دگہ معاملہانی سر ءَ گپ ءُ تران کنگ بوتگ۔ بازیں قانون ءُ آئینی معاملہ دیم ءَ ایر کنگ بوتگ انت۔ سپریم کورٹ ءَ آرٹیکل 63 اے ءِ تشریح ءِ معاملہ ءِ سرا سپریم کورٹ ءِ سینئر جج جسٹس قاضی فائز عیسی بینچ جوڑ کنگ ءِ جست چست کتگ۔ جسٹس قاضی فائز عیسی ءَ چیف جسٹس نمدی نبشتہ کتگ۔ نمدی ءَ گوشگ بوتگ کہ بینچ جوڑ کنگ ءِ وہد ءَ گوں سینئر ججاں شور ءُ سلاہ کنگ نہ بوتگ۔ منی ہمے سرپد باں کہ رجسٹرار ءِ تقرری در آئینی انت۔ لاہور ءَ علامہ اقبال ءِ ادیرہ ءِ سرا 82می یوم پاکستان ءِ درگت ءَ گارڈز ءِ بدلی ءِ مراگش برجم دارگ بوتگ۔ پاک فضائیہ ءِ کارندہاں ادیرہ ءِ سرا گارڈ ءِ ذمہ داری زرتگ۔ علامہ اقبال ءِ ادیرہ ءِ سرا گارڈز بدلی ءِ مراگش ءِ ہاسیں مہمان ایئر فورس مارشل زبیر حسن خان بوتگ۔ گارڈ ءَ ہاسیں مہمان سلامی داتگ ءُ گارڈ آف آنر پیش کتگ۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ ما لوٹیں کہ ملک ءِ آئین ءِ ردا دیما برو، شہید بے نظیر بھٹو ءِ ہلاف ءَ تحریک عدم اعتماد پیش بوگ ءَ چیزے روچ رند ووٹنگ بوتگ۔ تحریک عدم اعتماد ملک ءَ ہچ وڑیں تاوان نہ بیت۔ پاکستان ءَ 2 سال ءَ پد کرونا وائرس ءِ سبب ءَ ہچ بیرانی نہ بوتگ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 443 نوکیں کیس رپورٹ بوتگ ءُ کرونا وائرس ءِ مثبت کیسانی شرح 1.28 درسد ریکارڈ کنگ بوتگ۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ سبب ءَ 15,22,862 ءَ سر بوتگ۔